بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. منی عزیزاں، اللہ رب العزت کرما دعا لوٹاں، اللہ رب العزت مارا شمارا دین سرپدی و دین سرا عمل کنگ توفیق بداں و مئے اعمالاں قبول بکاں۔ مرچگی دیوان مئے عزیزاں، کتاب عمدۃ الاحکام چیرا امام عبدالغنی مقدسی ذکر کتا کتاب الزکاة، زکاة احادیثاں، اش چیرا ذکر کت کہ باب صدقۃ الفطر۔ اے احادیثاں کہ موانے آ زکاة الفطر بابت آیاں۔ و صدقۃ الفطر، صدقہ بزاں زکاة الفطر۔ خذ من اموالهم صدقہ، اللہ رب العزت گوشتا کہ آنی مالا چے یک صدقہ بزیر۔ صدقہ بزاں زکاة بابتا ہوں ذکر بیتیں صدقہ گال۔ عن عبد الله بن عمر رضي الله عنهما قال: فرض النبي صلى الله عليه وسلم صدقة الفطر۔ رسول صلی اللہ علیہ وسلم زکاة الفطر فرض کتا، واجب کتا۔ او قال رمضان، یعنی راوی شکیں گوشتگی کہ یا گوشتگی صدقة الفطر یا صدقة رمضان، بزاں صدقة الفطر ہم بیتیں۔ علی الذکر والانثی، مردین و جنین سرا۔ والحر والمملوک، آزاتیں و غلام سرا، آزاتیں ہوں مردم سرا ہم، غلام سرا ہم۔ صاعا من تمر۔ و صاع، عزیزاں، ہمے چیزا گوشن کہ چار چنک بباں، چار چنک بزاں مزن دستے ہوں، کسان دستے ہوں، انہ مزن دستے ہوں، انہ مردین یک درمیانی چنکے مردین دست، دوئیں دستاں چش کناں یا چنکے جناں، اے چار چشیں یک صاعے۔ و انگی حساب میں علماء گوشاں کہ تقریباً 2 سیر و نیم، 2 سیر و نیم، صاعا من تمر او صاعا من شعیر۔ شی کہ یک صاعے نایا چے یا شعیرا چے۔ شعیر ہمے گلہ یک قسمے۔ دومی حدیث، عن ابی سعید الخدری رضی اللہ عنہ قال، ابی سعید الخدری روایت کتا، گوشتگے کہ كنا نعطيها في زمن النبي صلى الله عليه وسلم صاعا من طعام، کہ رسول صلی اللہ علیہ وسلم زمانگا ما اے داتگاں، زکاة الفطر بزاں داتا، یک صاعے، انچو کہ مگر چار چنک، یک صاعے بیتیں، یک صاعے ورگا چے، خوراکا چے، او صاعا من تمر، یا صاع، یا صاعے نایا چے، او صاعا من شعیر، انچو ما شعیر گو، انچو گلہ یک قسمے کہ یک صاع شعیرا چے، او صاعا من اقط، یا یک صاع اقطا چے۔ اقط عزیزاں ہمے شیر کہ ہشک بی، چو شیلانچ وڑائیں، شیلانچ بزاں نیم، یک صاعے، او صاعا من زبیب، یا زبیب بباں یک صاعے۔ فلما جاء معاویہ، معاویہ حکم آتکا، وجاءت السمراء، قال: أرى مدا من هذه يعدل مدين. قال أبو سعيد: أما أنا فلا أزال أخرجه كما كنت أخرجه على عهد رسول الله صلى الله عليه وسلم۔ کہ اتکا گوشتگی کہ یک مدے، مد یک دستی پرا گوشاں، شی ہمے بس بی۔ گڑا ابو سعید رضی اللہ عنہ گوشتا کہ ما ہنچو دری کناں، ہنچو کہ رسول صلی اللہ علیہ وسلم زمانگا ما در کتا۔ گڑا صدقۃ الفطر عزیزاں، انچیں زکاتے رسول صلی اللہ علیہ وسلم وتی نوہیں سال زندگیاں کہ رمضانا بیتگاں، نوہیں رمضانا، و صحابیاں، ابو بکرا چہ بگر تا آخر صحابیہ عامر بن واثلہ رضی اللہ عنہ، اشاں زر بہ در نکتا۔ زکاة الفطر اشانی بہ زر نہ بیتگاں۔ زکاة الفطر صحابیاں زمانگا بیتگاں، چی بیتگاں؟ ہما ملک ہما خوراکیں۔ بزاں بحرنا ادا زیادہ برنج استعمال بی، گڑا ما نیم سیر، 2 سیر و نیم برنج بکشیں۔ کئی سرا؟ سجیں مسلمانان سرا فرضیں، مزن بہ بی یا کسان بہ بی، یا آزاتینے بہ بی یا غلامے بہ بی، جنینے بہ بی یا مردینے بہ بی، اشان سرا فرضیں کہ اشیا بکشنتے۔ بلے لوگ واجہ وتی دست چیر مردمانیگا بدنتے۔ کیا دات کنے تو اشیا؟ اے صدقۃ الفطرہ گریبیں مردماں، مسلمانیں گریباں، مسلمانیں گریباں تو صدقۃ الفطرہ دات کنے۔ و لہتے علماء فرمائتا کہ ہما زکات کہ ہشت اصنافاں ذکر کتگاں اللہ رب العزت قرآن ءَ، آیان تہا مؤلفۃ قلوبہم ہستیں، ہما غیر مسلمان کہ تو زانے کہ ای دینا دوستی شی بیتی، ما ای زکات بدی، انشاء تو دات کنے۔ بلے بہتر ہمشہ کہ ما مسلمان بدی کہ عید کیتیں یا عید وہدا تنگ دستی توکا ہما بنتے۔ ایشی مطلب ہمشی کہ مردم ءِ ہرچ کمزوری ءِ، ہرچ نقصانی بیتا روچگ ءِ تہا، اے صدقہ پورا کنتے باذن اللہ۔ کدی ما اے صدقہ بکشیں؟ عید ءَ دو روچ، سے روچ پیسر ما کشت کنیں۔ و بہترین وقت کدیگیں؟ عید روچا فجرا چہ تا عید نماز درمیانا، اے بہترین وقت ہیں۔ و مکران ءَ عزیزاں کہ ہما خوراک ما گندے کہ گیشتر استعمال بی، گلہ ءِ، دان ءِ، آرت ءِ، آ چیزا چہ ما کشت کنیں۔ نا ہوں ما گوشے کہ آ استعمال بی، نا ما کشت کنیں اودا، بلے خلیج ءَ ادا زیادہ برنج استعمال بی، گڑا بہتر ہمشی کہ خلیج مردم برنج بکشنتے کہ زیادہ خوراک ہیں۔ اگاں انچیں جاگہ دارت کہ آ آرت زیادہ استعمال کنا، گڑا ہما چیزا کہ آ زیادہ استعمال کنا وتی ورگا، ہما چیزا بکشنتے۔ اشی مصارف ہم ما گوشتاں عزیزاں، کدی کشگ بی ہوں ما گو، اگاں یکیا نکشے تاں عید نماز کو، اگاں بے حالیں و جاہلے، گڑا عید نماز رند ہم بدنتے۔ ای سرا باذن اللہ ہچ گناہ نہ بیتیں۔ اللہ رب العزت کرا ما عزیزاں دعا لوٹاں کہ مارا و شمارا و کل مسلماناں اے مبارکیں ماہ روچگیا و اشی توکا قرآن دربرگا و اشی توکا ہرچ عبادات استیں قیامی بی بی کہ مارا توفیق بدن اللہ رب العزت اے ما عباداتاں بکنیں و اللہ رب العزت مارا مزید توفیقا اے ماہ تہا بدن و ما وتارا وصیت کناں عزیزاں و سجیں مسلماناں وصیت کناں کہ اے انچیں ماہے کہ مردم وتی نیکیاں جمع بکن۔ گڑا ما نزانیں عزیزاں ما دیم ماہا زندگ بیں اگاں اناں، دیم سالا ما زندگ بیں اگاں اناں، دیم رمضانا ما زندگ بیں اگاں اناں۔ گڑا ہمینچو مردم کوشش بکن کہ اے ماہا چہ در بے، سجیں گناہاں چہ پاک بہ بی و آئیا ہمینچو نیکی جمع بکنتے، باذن اللہ، اللہ رب العزت آیاں قبول بکن و ہمیں دعایاں ہم ما بکنیں عزیزاں کہ اللہ رب العزت مئے عباداتاں قبول بکن و جنتا مئے شمئے و مئے مات و پتانی، مئے سجیں ذریاتانی نصیبا بکن۔ و اے مبارکیں دیوان تاں کتاب عمدۃ الاحکام ءِ اے دیوان عزیزاں ہلاس بیتاں۔ گڑا اللہ رب العزت وشیں روچاں و وشیں وہداں سجیں مسلمانانی واسطہ بیاری و ہرچ یک علمی بیتہ اے کتاب تہا ما ونتہ، اشی اجرا مئے علماء کراما بدیاں، اللہ رب العزت بدنتے کہ ہمایاں اے حدیثانی شروح کتگاں۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.